بول گرو نانڪ ديو ڪي جئي، سائين لهڻا رام صاحب ڪي جئي، سائين لالا راج صاحب ڪي جئي، پوجيه ماتا صاحب ڪي جئي، پوجيه اما صاحب ڪي جئي، پرم پوجيه دادي صاحب ڪي جئي، سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، ستسنگ آهن ڪيئي تاريا، ستسنگ آهن ڪيئي تاريا، اجا ميل ۽ ڌنڪا وارا، اجا ميل ۽ ڌنڪا وارا، ٻيا به رکت هزار بابا ستسنگ ۾، ٻيا به رکت هزار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واه ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، پاپ اندر جا جيڪو لاهي، پاپ اندر جا جيڪو لاهي، هڪدم هتڙي اچي سو پائي، هڪدم هتڙي اچي سو پائي، هيء به اٿو حد وار بابا ستسنگ ۾، هيء به اٿو حد وار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واه ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، جو ئي آيو سو ئي ٺرندو، جو ئي آيو سو ئي ٺرندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، گهڙي پلڪ اڌ پار بابا ستسنگ ۾، گهڙي پلڪ اڌ پار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واه ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، اوم نام جي ٻيڙي آهي، اوم نام جي ٻيڙي آهي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، ڪيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾، ڪيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واه ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، اي ٻيا تاريو ڪٻڙي سنواريو، اي ٻيا تاريو ڪٻڙي سنواريو، راجڪوٽ شهر تي ديا جو ڌاريو، راجڪوٽ شهر تي ديا جو ڌاريو، ستگرو لهڻارام ڪندو. جئڪار ڀاڳا ستسنگ ۾. سائين لالا راج ڪندو جئڪار ڀاڳا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا ان رنگ ۾. واھ ستسنگ ۾ بابا ان رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. بول ستگر ديو ڀڳوان ڪي جئ. ستگرو سچا پاتشاهه سچکنڊ جا واسي آهن. سندن شري وچنن ۽ آگيا انوسار هلندو رهندين ته منزل تي پهچي ويندين. هو سچکنڊ جا واسي آهن. چئي ٿو ستگرو سچا پاتشاهه سچکنڊ جا واسي آهن. ان جي آگيا تي هلنداسين، ان جا وچن مڃيندا اينداسين ته منزل تي پهچي وينداسين. پوء ته ڪوئي روڪي سگهندو ئي ڪونه ني. ان جي آگيا تي خالي هلڻ بس. ان جا وچن وڏا آهن. ڌر درگاهي وچن هوندو آهي. ستگرن جو وچن معنيٰ ڌر درگاهي وچن. هو مٿان لهي ايندو آهي. نشڪام شيوا ڪرڻ سان ستگرو ملندا آهن. اهڙو سستو سودو ٻيو ڪو به ڪونهي، تنهنڪري ان ۾ سستي يا آلس نه ڪر. اهڙو سستو سودو ايندو، خالي شيوا ڪرڻ سان هو ملي وڃي. پئسو پائي ڏيڻو ئي نه پئي ڪجهه به. شيوا چئي ٿو نشڪام. ڦل جي اڇا نه رکون اسان، پر هو ڇڏيندو ڪونهي. اسان نشڪام شيوا ڪنداسين ني، اسان کي اندرين اڇا ڦل جي نه هوندي ته هو ڇڏيندو ڪونه. هڪ جي بدران 10 ڏئي ڇڏيندو آ، 10 ڇا 100، 1000 ڏئي ٿو ڇڏي. اسان خالي ڪري ڏسون هن جي لاء بس. ها. مون کي به وسري ويو. وسري ويو چوڻ چوندو مان ٻڌايو الله ياد ڪيو. شري رام، سيتا ۽ لڪشمڻ جڏهن ون ۾ ويا ته چترڪوٽ ۾ رهيا ها نه وڃي ته لڪشمڻ روز ڪاٺيون ڪرڻ ويندو هو ته هڪڙي ڏينهن شري رام ٿو چئيس ته اڄ تون ڀاڄائيء سان گڏ ويهه، مان ٿو ڪاٺيون ڪرڻ وڃان. روز تون ٿو ڪرڻ وڃين، مون کي اها ڳالهه نٿي وڻي. هو چيس ٿو نه منهنجي هوندي تان ڪيئن ويندؤ؟ هو ته شري رام کي پيء سمجهندو هو، پيء کان وڌيڪ چئون تڏهن به هلي. اها سڀني کي پاڻ کي خبر اهي ته لڪشمڻ شري رام جي ڪيتري شيوا ڪئي. ته چئيس ٿو نه نه مان ڪري ايندم تان ويو. ته شري رام مڃيس نه ٿو، چئيس ٿو نه اڄ مون کي وڃڻ ڏي، اڄ مان ويندس ڪاٺيون ڪرڻ، تون هتي گهر ويهه. هو نه ٿو جو مڃيس ته شري رام چئيس ٿو اها منهنجو حڪم اٿئي، آگيا اٿئي منهنجي. هن چيائين ٺيڪ آ، آگيا ته هن ڪڏهن ٽاري ڪونه هئي رام جي. ته لڪشمڻ ويٺو گهر ۽ شري رام ويو ڪاٺيون ڪرڻ. ڪاٺيون ڪري جيڏي مهل موٽي ٿو ته سيتا اندر ڪم پئي ڪري. ڪم ڪري ۽ لڪشمڻ ته ٻاهر ويهي رهيو هو. اندر نه پيو ويهي جهوپڙيء ۾. ڪم لاهي ۽ ماتا سيتا به ٻاهر اچي ويٺي لڪشمڻ سان گڏ. ڳالهيون ٻولهيون ڪري ائين ٿڌي هوا جو جهوڪو جو لڳو ته هن ماتا سيتا کي ننڊ پئي اچي. ننڊ جو اچيس پئي ته لڪشمڻ جي گود ۾ سمهي پئي مٿو رکي. ۽ هتي شري رام آيو ڪاٺيون ڪري پريان ئي ڏٺائينس ته لڪشمڻ ڀئي سيتا کي گود ۾ سمهاري ويٺو آهي. اندر ٿئيس ٿو ڀئي اهو ڪيئن؟ لڪشمڻ ان لاء مون سان گڏ آيو آ ڇا؟ ته شري رام ڇا ڪيو؟ طوطي جو روپ کڻي ڌاري اڳيان اچي ۽ وڻ تي ويهي رهيو. لڪشمڻ کان پڇيس ٿو ته پڪل ڦل ۽ کليل گل ۽ جوان استري ڏسي ڪنهن جو من وچلت نه ٿيندو آهي؟ ته لڪشمڻ ٿو چئيس، جنهن جو پتا سريشٽ هجي ۽ جنهن جي ماتا اهڙي پتورتا هجي، گود ۾ سمهيل هئس نه، انهي جي سنتان جو من ڪڏهن به وچلت نه ٿيندو آهي. ڇو جو هي چوندو ئي ائين هو، مان هنن جو پٽ آهيان. ماتا سيتا کي ماتا ئي چوندو هو. جڏهن ماتا سيتا کي راوڻ کڻي ٿو وڃي ني ته ڪونه هوء ڳهه اڇليندي پئي وڃي رستي تي ته شري رام کي ٻئي ڄڻا وڃن پيا ته ملنس ٿا ته چوڙيون ٿيون ملنس ته شري رام ان لڪشمڻ کي ڏيکاري ٿو ته لڪشمڻ ڏس ته هي سيتا جا ڳهڻا آهن نه. ته لڪشمڻ چيس ٿو ته مون کي معاف ڪجان، مان ماتا سيتا جي چرنن کان سواء ڪٿي به نظر نه ڪئي آهي. چرنن جو ڪجهه هجيس ته مان سڃاڻي ويندم، ڀئي هن جي پايل هجي ته مان سڃاڻي ويندم، باقي ٻيو مان ڪجهه نه سڃاڻي سگهندم، ڇو جو هن جي چرنن کان سواء مان ڪٿي نظر ئي نه ڪئي آهي. ايڏو مڃيندو هو معنيٰ. وري طوطو ٻيو سوال ٿو پڇيس. هو ته پاڻ شري رام. چيس ٿو پرش هوندو آ گيهه سمان ۽ استري هوندي آ آگ سمان. اهي اگر ٻئي ملن پاڻ ۾ ته ڪجهه بچندو؟ ڇا بچي؟ ته لڪشمڻ چيس ٿو ته من هونء ته هاٿيء سمان آ، پيو ڀٽڪائيندو آ، پر جنهن پنهنجي من کي وس ۾ ڪري ڇڏيو هجي، جنهن ڀڳتيء جي ڌن سان ڪام کي جيتيو هجي، ته انهي جو ڪو من ڪجهه بگاڙي نه سگهندو آ. شري رام اهي ٻئي جواب ٻڌي ڏاڍو خوش ٿيو. پنهنجي اصل کي روپ ۾ اچي ۽ لڪشمڻ کي ڀاڪر پائي چيس ٿو ته تو جهڙو ڀاء پائي اڄ مان ڌنيه ٿي ويو آهيان. ڀئي مون کي من ۾ الائي ڪهڙا سوال اٿن پيا ته تون مون سان گڏ انهي لاء ته ڪونه آيو آهين. پر واقعي تو جيڪو ننڊ تي فتح پاتي آ ۽ ڪام تي فتح پاتي اٿئي. ته پوء توکي ڪجهه به اثر ٿي نه سگهندو. 14 سال ننڊ به ته ڪونه ڪئي وئي. ستگرو شبد جو سهارو وٺي من سان جنگ جوٽ ۽ کيس جيتي آزادي پراپت ڪر. ستگرو شبد جو سهارو وٺي من سان جنگ ڪر. ڇو جو انهي جي سهاري کان سواء اسان من جي اڳيان ڪجهه ڪونه آهيون. اسان جي هلندي ئي ڪونه. من اهڙو ٻلوان آ. هن وٽ لشڪر وڏو آ. ته هن جو سهارو وٺي اسان من سان جنگ جوٽينداسين ني ته پوء فتح پائي سگهنداسين من تي. روحاني ڌن جا چور تو اڪيلي کان نه ڊڄندا. ستگرن کي پڪار، انهن جو نالو ٻڌي هو جلدي ڀڄي ويندا. سچي ڳالهه آهي ني روحاني ڌن جا چور جيڪي ڪام، ڪروڌ، لوڀ، موهه، اهنڪار آهن. اهي چئي ٿو تو اڪيلي کان نه ڊڄندا، ستگرن جي مدد وٺڻي پوندي آهي. هو نه اچي سگهندا. هنن کي ايڏي همت ئي ڪانهي، ايڏي طاقت ئي ڪونه اٿن جو ستسنگ ۾ اندر اچي سگهن. اڄ هڪ سنت ٻڌائي پيو ته ڀڳتيء روپي ڌن جيڪو توهان ڪٺو ڪيو نه، ايڪانت ۾ ويهي نام جپيو، اهو ڌن جيڪو ڪٺو ڪيو نه، اهو ستسنگ جي بئنڪ ۾ جمع ڪيو. ستسنگ جي بئنڪ ۾ جمع ٿيندؤ نه ته انهن وڪارن کي طاقت ڪانهي جو ستسنگ ۾ اندر اچي سگهن. معنيٰ ستسنگ ڏاڍو ضروري آ. ايڏو وڏو آ ستسنگ. تڏهن ته ستسنگ کي هردوار چيو تن، ڪلپ ورڇ چيو تن. ستگرن جو هردم ڌيان ڪندو رهو. جڏهن ڌيان پڪو ٿي ويندئي ته نرڀئه ٿي ويندين. ڌيان پڪو ٿي ويندو ته نرڀئه ٿي سگهنداسين. پر هردم چئي ٿو ڪندو رهه. هڪ کن به هن کي نه ڀلائڻو. هو اسان کي ڀلائي ٿو. ڪيڏي ٿو اسان جي پرگهور لهي، ڪيڏي ٿو سنڀال ڪري اسان جي. جتي وڃون ٿا اتي اسان جي هو رڪشا ٿو ڪري. پوء به اسان هن کي ياد نه ڪيون، هن جو ڌيان نه ڪيون، هن جا وچن نه کڻون، هن جي آگيا نه مڃون ته اسان ڪهڙا چئي ٿا سگهون. ڇو ته انسانن جي لسٽ ۾ ئي اسان جو نالو نه اچي. سڄيء سرشٽيء جو رچائيندڙ، ڪندڙ ۽ ڪرائيندڙ، جنهن جو ڪم پاڻ اچي ڪري، اهو خوشيء ۾ نه کلي ته ٻيو وري ڪير کلندو؟ ٻيو وري ڪير کلندو؟ سڄيء سرشٽيء جو رچائيندڙ، پاڻ ڪندڙ ڪرائيندڙ، جنهن جو ڪم پاڻ ڪري، ته اهو خوشيء ۾ نه کلي ته ڪير کلي؟ پر هو انهن جا ڪم ڪندو نه جيڪي ان تي رکندا. اسان ان تي رکون ڪونه ٿا. اسان پنهنجي مٿي تي بار کڻي ويٺا آهيون، هي به مان ڪندس، هي به مان ڪندس. جبڪي خبر به آ ته اسان کان ڪجهه به نه ٿيندو. ڪجهه به ڪري سگهون اهڙا آهيون؟ هن جي حڪم کان سواء هڪ پتو به نٿو هلي ته اسان ڇا ڪري سگهنداسين؟ اهو ڪرائي ٿو تڏهن ڪيون ٿا. پر ادم پاڻ کي ڪرڻو آهي، ڪوشش پاڻ کي ڪرڻي آهي ۽ هن جو ساٿ به گهرڻو آهي ته پوء سڀ ٿيندو. هو پريم سان پرڀوء کي ريجهائي خوش ٿي. پريم سان پرڀوء کي ريجهايون، پريم سان ريجهيون. هن ميرا ٻائيء وارو ٻڌايومانو جو ميرا ٻائي ڪرشن ڀڳوان جي مندر ۾ ڳائي پئي، نچي پئي، ڳائي پئي، اکيون بند ڪري ۽ سر بر اچيس نه پيو ته هڪڙو وڏو ڪوي آيو، راڳن جو ڄاڻو راڳي هو. ٻيو چئي پيو هي چري ٿي لڳي. سر راڳ ته اچيس ڪانه ٿو ڳائي ڪيئن ٿي. اٿي ته مان چوانس. اکيون کولي ته مان چوانس. پر هوء اٿي ڇو ٿي؟ هوء اهڙي پريم ۾ هئي جو وڃي پئي نچندي ۽ ڳائيندي خبر ڪجهه ڪونه پئي پئيس ته مان ڪيئن ٿي ڳايان. ته هو راڳي به بيهي بيهي ٿڪجي پيو آخر ڇا ڪري. چيائين هيء ته مائي سجاڳ ٿئي ئي ڪونه ٿي، ڳائڻ ۾ ۽ نچڻ ۾ پوري آ. ته هو ڀت تي لکي ويو ته راڳ سان پرڀو ريجهندو آ. ته هيء جو جيڏي مهل ڳائي بس ڪيائين، اکيون کوليائين، ڏٺئين ته هن ڀت تي لکيل آ ته راڳ سان پرڀو ريجهندو آ. ته هن راڳ جي اڳيان انو لڳائي ڇڏيو. انوراڳ سان پرڀو ريجهندو آ. انوراڳ معنيٰ پيار. هن کي پيار کپي. ڀڳتي مارڳ ۾ پوئتي پير نه هٽائڻ گهرجي. سدائين وک اڳتي وڌائڻ کپي. اڳتي وڌائڻ کپي. پوئتي پير نه رکون ڀڳتي مارڳ ۾. هميشه اڳيان ئي هلون. اڳيان هلندا هلنداسين نه ته پنهنجو رستو پاڻ ئي صاف ٿيندو ويندو. ڀڳوان گيتا ۾ چيو آ ته منهنجي ڀڳتن جي مان اڳيان پٺيان ڦرندو آهيان. هو جتي جتي هلندا آهن نه مان ان جو رستو صاف ڪندو آهيان ته متان منهنجي ڀڳتن کي ڪنڪر پٿر لڳن. ڪنڊو ڪٿي هجي ته مان اهو صاف ڪندو آهيان. هو ايڏي اسان جي رڪشا ٿو ڪري. خالي اسان هن جي مارڳ تي هلون بس. هن روحاني راهه تي هلندا هلون. چئي ٿو ڪڏهن پٺيان نه نهار. وک اڳتي کان اڳي وڌائيندو رهه. ڪنهن دکي کي سهارو ڏيڻ ئي شڀ ڪرم آهي. دکي کي سهارو ڏيڻ ئي شڀ ڪرم آهي. هڪ گئوشالا هئي، پوء ان ۾ هڪ گانء. ڏاڍي سٺي هئي. گايون ته جوڪي سڀ سٺيون هونديون آهن پر ان کي ننڍڙو وڇڙو هو. پوء وڇڙي کي ڏاڍو پيار ڪندي گانء. هڪ دفعو هيء ٻاهران اچي ٿي نه شام جو ايندي ۽ رڙيون ڪندي ايندي هئي. وڇڙي کي سڏ ڪندي هئي ته هڪ دفعو اچي ٿي نه ته رستي تي شينهن بيٺو هوس. چيس ٿو مان اڄ توکي کائيندو مئين. ته هوء چيس ٿي ته هينئر مون کي ڇڏ، منهنجو وڇڙو بک تي ويٺو آهي، مان ان کي کير پياري اچان، پوء تو وٽ اچان ٿي. ته هو شينهن چيس ٿو نه ائين ڪيئن ٿيندو آهي، تون ويندينء ته وري ٿوري ايندينء، مان نه ڇڏيندومئين. چيائينس مان توکي وچن ٿي ڏيان. مان وڇڙ کي کير پياري ۽ تو وٽ ايندس. چيس ٺيڪ آ. وچن وسارجان نه. چيس نه، مان اينديم. گانء وئي، پنهنجي وڇڙي کي کير پياريائين. پوء وڇڙي کي چيس ٿي ته هاڻي آ نه تون ڌيان سان ويهجان ۽ نمرتا رکجان سڀني سان. ڪنهن سان وڙهجان نه. مان هاڻي وڃان ٿي. ۽ ٻين گاين کي به چئي ٿي ته توهان منهنجون ڀينر آهيو، منهنجو وڃڻ جو هاڻي ٽائيم ٿيو آهي، مان ڪنهن کي وچن ڏئي آئي آهيان ته توهان منهنجي وڇڙي جو ڌيان رکجو، اڃا ننڍڙو آهي. هيء آئي شينهن وٽ، چيس هاڻي مون کي کاء ڀلي، هاڻي مان پنهنجو ڪم پورو ڪري آيم. بڇڙو منهنجو بک تي ويٺو، مان ان کي کير پياري آيم، هاڻي ڀلي مون کي تون کاء. مان توکي وچن ڏنو، مان پورو ڪيو. ته شينهن ويچار ۾ پئجي ويو ته ههڙي گانء، ههڙا ته مان ڪٿي به ماڻهو به نه ڏٺا آهن. هيء گانء ٿي ڪري ۽ مون کي جيڪو وچن ڏنو اٿئي اهو ڀئي پورو ڪرڻ آئي آ ته تون مون کي کاء. ته شينهن چيس ٿو ته ڀيڻ تون پنهنجي وچن تي پوري رهينء ني، مان توکي معاف ڪري ڇڏيومانء، مان توکي هاڻي نه کائيندومانء، تون وڃ پنهنجي وڇڙي وٽ. انهي گانء جي هڪ گانء جي ڪري شينهن ٻين گانين کي به معافي ڏئي ڇڏي آ، شينهن گانء کي نه کائيندو اٿم. هڪ سٺي هئي ته نه گانء کي نه کائيندو آهي شينهن. من، وچن ۽ ڪرم سان ٻين کي روحاني. مائيڪ چيو. کڻي اچ. هو ڪورڊليس تي نٿو هلي. هلي پيو اڳي دفعي ته اڳي دفعي هلي پيو. هو پورو وائر وائر. هڪ پاڻ کان سواء ٻيو سائينء کان سواء ٻي جي ڪائي ناهي واهه. هري جيو تون هن جهان ۾، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڦولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڦولي پيو، تون ڦاسي ٻين جي بنديان ۾، هڪ پاڻ کان سواء ٻيو سائينء کان سواء، هڪ پاڻ کان سواء ٻيو سائينء کان سواء، آهين پاڻ تون پنهنجو ساٿي، آهين پاڻ تون پنهنجو ساٿي، ٻيو ڪوئي نه اٿئي مائٽي، ٻيو ڪوئي نه اٿئي مائٽي، جيڪو همت ڏيندئي يا ويجهو ايندئي، جيڪو همت ڏيندئي يا ويجهو ايندئي، تون پاڻ. سوائي ڪائي ڪائي اري جيو تون هن جهان ۾، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو. جنهن صورت پنهنجي سڃاتي، جنهن صورت پنهنجي سڃاتي، پوء سڀ ڪو انهيء جو ساٿي، پوء سڀ ڪو انهيء جو ساٿي. ڇو ته هڪ ٿو ڏسي، ڏسي هردم هسي. ڇو ته هڪ ٿو ڏسي، ڏسي هردم هسي. جاء ڌرتي تهڙو آسمان ۾، جهڙو ڌرتي تهڙو آسمان ۾. هڪ پاڻ کان سواءِ، ٻيو سائينءَ کان سواءِ. ڏسي ڪائي ڪائي اري جيو تون هن جهان ۾، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو. ڦاسي ٻين جي بنديان ۾، هڪ پاڻ کان سواءِ، ٻيو سائينءَ کان سواءِ. هاڻي هڪ ئي نظر کي ڌاري، هاڻي هڪ ئي نظر کي ڌاري. ڇڏي ٻين واهن کي وساري، ڇڏي ٻين واهن کي وساري. جڏهن هڪ ڏسندين، تڏهن سک پسندين. جڏهن هڪ ڏسندين، ڪڏهن سک پسندين. وري ايندي نه ڪڏهن ارمان ۾، وري ايندي نه ڪڏهن ارمان ۾. هڪ پاڻ کان سواءِ، ٻيو سائينءَ کان سواءِ. ڪائي ڪائي اري جيو تون هن جهان ۾، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو. ڦاسي ٻين جي بنديان ۾، هڪ پاڻ کان سواءِ، ٻيو سائينءَ کان سواءِ. جيڪي ڪرين سو پاڻ ڪرين ٿو، جيڪي ڪرين ٿو پاڻ ڪرين ٿو. تون پنهنجو ئي ڌيان ڌرين ٿو، تون پنهنجو ئي ڌيان ڌرين ٿو. پوءِ ڪهڙو آهي ڪم جو ڪرين پيو غم؟ پوءِ ڪهڙو آهي ڪم جو ڪرين پيو غم؟ ڇو نه هر جي لهي ٿيون ڌيان ۾، ڇو نه داسي لهي ٿيون ڌيان ۾. هڪ پاڻ کان سواءِ، ٻيو سائينءَ کان سواءِ. ڏسي ڪائي ناهي. اري جيو تون هن جهان ۾، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو، ڪاٿي ڳولي پيو. تون ڦاسي ٻين جي بنديان ۾، هڪ پاڻ کان سواءِ، ٻيو سائينءَ کان سواءِ. هڪ پاڻ کان سواءِ، ٻيو سائينءَ کان سواءِ. تون پنهنجي دل جي صفائي ڪر ۽ برائي سوچڻ ڇڏي سڀني جي ڀلائي سوچ. پنهنجي دل کي صاف ڪر، چئي ٿو پنهنجي دل جي صفائي ڪر، پنهنجي دل جي صفائي ڪر، ٻين جي برائي ڪرڻ ته ڇڏ پر سوچ به نه. پنهنجي دل صاف هوندي ني ته ٻئي جون برايون پنهنجي دل ۾ اينديون ئي ڪونه. هي اسان جي دل صاف ڪونهي ني تڏهن ٻين ۾ برايون ڏسڻ ٿيون اچن. اسان ۾ اوگڻ ڀريا پيا آهن تڏهن ٻين ۾ اوگڻ ڏسڻ ٿا اچن. اسان ۾ اوگڻ نه هجي ني ته ٻين ۾ ڏسڻ نه اچي. هو گرو ۽ ششيه جو ٻڌل اٿو ني هڪڙو ششيه گرو وٽ اڳي آشرمن ۾ رهندا هئا نه پوء هڪڙو ششيه موڪلائي ۽ گروء کان وڃي ٿو. گروء چيس هاڻي ڀئي تون وڃ ڀلي گهر. ته هي وڃي ٿو ته جيڏي مهل موڪلائڻ آيو نه گروء کان ته گروء هڪ آئينو ڏنائينس. چيائينس ها هي منهنجي طرفان توکي ڀيٽ اٿئي، کڻي وڃ. چيائينس هي ڪهڙي ڪم ايندو؟ چيائينس هن ۾ توکي اوگڻ ڏسڻ ايندئي. ٺيڪ آ. هي آئينو جو ورتائين گروء کان ته نٿو اچي نه. بند ٿي ويو آهي. هتي مائيڪ رکان. ته هي آئينو جو گروء کان ورتئين ته چئي پيو چئي ٿو گرو چئي ٿو ته هن ۾ اوگڻ ڏسڻ ايندئي ته ڏسان ته سهي پهريون گروء ۾ ڪيترا اوگڻ آهن. آئينو کڻي گروء جي سامهون رکيائين. هاڻي ڪير به هجي ڪوئي 16 ڪلا سمپورڻ ته ڪرشن ڀڳوان کان سواء ڪوئي آهي ڪانه. ته چئي پيو گرو به پورو ته ڪانهي. هن ۾ به ڪي خاميون آهن. ٺهيو، آيو اتان ته رستي تي جيڪي گڏجنس، انهن جي سامهون آئينو رکي، سڀني ۾ هن کي ڪوئي نه ڪوئي اوگڻ ڏسڻ اچي، هي اهڙو آ، هي اهڙو آ، هي اهڙو آ. گهر پهتو، اچي رکيائين آئينو ته هن کي اچي هڻ تڻ لڳي. چئي پيو، ٻين سڀني جا ته ڏٺا آهن اوگڻ، پر چوندا آهن ماء پيء ۾ اوگڻ نه هوندو آهي. پر ڏسان ته سهي ته اهو سچ آهي. آئينو کڻي ماء جي سامهون به رکيائين ۽ پيء جي سامهون به رکيائين. نه نه، هنن ۾ به ڏوهه گناهه آهن، هنن ۾ به اوگڻ آهن، هي به پورا صاف ڪانهن. ٻيو ڏينهن ٿيو ته گروء وٽ واپس آيو. چيس ٿو، بابا هي آئينو کڻو پنهنجو. چيس، ڇو؟ چيس، سڀني ۾ اوگڻ ڀريا پيا آهن، ڪوئي ڪهڙو آ، ڪوئي ڪهڙو آ، ڪوئي ڪهڙو آ، معنيٰ ماء پيء به منهنجا ڇٽل ڪانهن. ايتري قدر مان تو ۾ ڏٺو ته تو ۾ به اوگڻ ڀريا پيا آهن. ته گروء چيس، ٻچا! اهو آئينو مان توکي ڏنو تنهنجا اوگڻ ڏسڻ لاء ته تون پنهنجا اوگڻ ڏس، نه ڪي ٻين جا. تو پنهنجي سامهون رکي ڏٺو آ آئينو؟ چيائين، نه، مان پنهنجي سامهون ته ڪونه رکي ڏٺو آ. چيائينس، هاڻي پنهنجي سامهون رکي ڏس ته خبر پوئي ته تو ۾ ڪيترا اوگڻ آهن. ته پنهنجي سامهون جو رکيائين ته هي ته سڄو اوگڻن سان ڀريو پيو. ته گروء چيس، تو ۾ ايڏا اوگڻ آهن، تڏهن توکي ٻين ۾ ڏسڻ ٿا اچن. جڏهن تون پاڻ مان ڪڍي ڇڏيندين ني ته توکي ٻين ۾ نظر نه ايندا. ته اسان ۾ برايون نه هونديون ني ته ٻين جي برائي اسان کي ڏسڻ به نه ايندي، نڪو ڪو ٻين جي برائي اسان ڪنداسين. پاڻ کي صاف ڪرڻو آهي، بس چئي ٿو دل جي صفائي ڪر. پنهنجي دل کي صاف ڪيون، پنهنجي من کي سمجهايون ته من هيئن نه هل هيئن هل. هاڻي تون ستسنگي آن ته هاڻي تون عام ماڻهو ڪونهين، هاڻي خاص آن ته خاص ماڻهن ڏي سڀني جي نظر جلدي ويندي آهي. ٻيا ماڻهو ڪجهه به ڪن نه ته ڪنهن جي نظر وڃي ڪنهن جي نه به وڃي پر ستسنگي ڪوئي غلطي ڪندو نه ته ان ڏي سڀني جي نظر جلدي ويندي ته اسان تي وڌيڪ ڏنڊ رکيل آ ڇو جو اسان پاڻ تي ستسنگي نالو رکايو آ ته اسان ستسنگي آهيون چوندا آهيون نه روز ويندا آهيون ته پوء اسان کي ڪم به وري اهڙا ڪرڻا آهن ته ڪوئي هيئن چئي نه ته هيء ستسنگ تي ٿي وڃي ۽ هيئن ٿي هلي. آڱر نه کڻي نه پاڻ تي به. کڄي ٿي ۽ گروء تي به کڄي ٿي نه. ائين ايترو ته ماڻهو پڇندا نه ته ڪنهن ڀئي گرو ڪير اٿس. ٻار مستي ڪندو آهي ته پڇندا آهن هي ڪنهن جو پٽ آهي؟ پڇندا آهيون نه. ته اسان جي به پڇا ٿيندي ته ڪنهن جو ٻار آهي؟ ڪنهن جي ستسنگ ۾ ويندڙ آهي؟ آهي نه؟ چوندا. ۽ سکيل هونداسين سٺو ته به چوندا. اي ڏاڍو هاڻي چينج اچي ويو اٿس ڪنهن جي ستسنگ ۾ ويندي آ؟ ته ائين ماڻهو پڇن. اهڙو هلون اسان. ڇو جو ستسنگ ته جيستائين کڻنداسين نه، ان تي هلنداسين نه، ته پوء اسان جو سجايو ڪونهي ستسنگ ٻڌڻ. ان تي هلڻو آ، ستسنگ اتارڻو آ پاڻ ۾. جيئن گلن مان سهج سڀاء سڳنڌ ايندي آهي، تيئن تون به جيڪڏهن پاڻ کي سٺو ٿو سمجهين ته تو مان به پنهنجو پاڻ ئي سٺائي پرگهٽ ٿيڻ گهرجي. پاڻ ئي ٿيڻ کپي ني. ڪن اسان ماڻهن کي چئون ٿا ته مان سٺو آهيان، مان سٺي آهيان، مان هيئن آهيان، مان هيئن آهيان. جڏهن ٻيا چون ئي توکي، تون اهڙا سٺا ڪم ڪندين ته پاڻ ئي ڪنهن جي ڳالهه لڪندي ته ڪونه. ته ٻيا چوندا نه ته فلاڻو ماڻهو سٺو آ ڏاڍو. ڏاڍو سٺو ڳالهائيندي آ، ڏاڍو مٺو ڳالهائيندي آ. چئي ٿو پاڻ ئي سٺائي، گل مان پاڻ ئي خوشبو ايندي آ ني. گل چئي ٿو ڇا ته مان سڳنڌي آهيان، مان ڀئي مون مان سڳنڌ اچيو ٿي. پاڻ ئي ايندي آ، جتي به رک ته پاڻ ئي خوشبو ايندي آ. ڀلو ڪندين ته ڀلو ئي ٿيندئي. ڀلو ڪنداسين ته اسان جو ڀلو ئي ٿيندو. پوء ڪوئي برو ڪري ئي نه سگهندو. ڪنهن کي به طاقت ڪانهي جو اسان ٻين جو ڀلو ڪندا اچون ۽ اسان جو برو ٿئي. ٿيندو ئي نه. سپني ۾ به نه ٿيندو. باقي اسان ٻين جو برو سوچينداسين ۽ ڪنداسين ته پوء اسان کي سپني ۾ به سک ڪونه ملندو. ٻين کي رڳو پيا دکي ڪرڻ جا اپاء ڳولينداسين. چوندا آهن، کڏ نه کڻ پرائي، متان ڪري نه تون پاڻ پوين. ۽ پاڻ ج ڪرنداسين. ٻئي جي لاء کڏ جيڪو کوٽريندو نه ته ان ۾ پاڻ ج ڪرندو. ته اهڙا ڪم ئي نه ڪيون نه جو ڪرئون. ۽ ڪرنداسين ته پوء کڻڻ ته ڪير ڪانه ايندو، ڇو جو ڪوئي ڪنهن جو ڪانهي دنيا ۾. سڀ آهن سوارٿي. ته ٿي سگهي ته ڀلي سڀني لاء سٺو سوچيون، سٺو ڪيون، ڀلائي ڪيون، ٻين کي سک ڏيڻ جي ڪوشش ڪيون، پر جي نٿو ٿئي ته دکايون ته نه، ڪنهن کي به ڪنهن کي دک ڏيڻ جي ڪوشش نه ڪيون، ڪنهن جو غلط نه سوچيون اسان. پوء جا پنهنجو پاڻ ۾ پورا هجن بس. سٺي ماڻهو کي سڄو جڳت سٺو ۽ بري کي سڄو جڳت برو نظر ايندو آهي. جهڙو پاڻ ماڻهو هوندو اهڙو نظر ايندو، جهڙي درشٽي تهڙي سرشٽي، جهڙي عينڪ پائينداسين اهڙو ٻاهر ڏسڻ ايندو آهي نه. ته اسان درشٽي اسان جي صاف هوندي، سٺي هوندي ته اهي سڀ اسان کي سٺا ڏسڻ ايندا. جيڪو پاڻ سٺو آهي ان کي سڀ سٺا ئي ڏسڻ ايندا، جيڪو پاڻ ئي خراب آهي ته ان کي ڪوئي سٺو ڏسڻ ئي نه ايندو نه. ته اسان سٺا ٿينداسين ني ته سڀ سٺا ئي آهن. آپ چڱا تو جڳ چڱا. اسان سٺا ٿيون بس. پاڻ کي ئي ٺاهيون، پاڻ کي سڌاريون. پاڻ کي سمجهايون. هيڏن کي ته اسان ٺاهي نه سگهنداسين. ڪنهن جا ويچار ڪهڙا هوندا، ڪنهن جا ويچار ڪهڙا هوندا، ڪنهن جو من ڪهڙو هوندو، ڪنهن جو من ڪهڙو هوندو، ڪنهن کي ڪا ڳالهه سمجهه ۾ ايندي، ڪنهن کي ڪا ڳالهه سمجهه ۾ ايندي. تنهن کان پاڻ کي سمجهائي ڇڏيون، پاڻ کي ٺاهي ڇڏيون ته بس. ته هو پاڻ ئي ٺهي ويندا ۽ ٺهيل ئي ڏسڻ ايندا اسان کي. اسان ٺهي وينداسين ني ته سامهون وارا اسان کي ٺهيل ئي ڏسڻ ايندا. ارجن ۽ دريوڌن وارو ٻڌائيندي آهيان نه. ته ڪرشن ڀڳوان ارجن کي چيائين ته شهر ۾ وڃ جيڪو ڪني ۾ ڪنو ماڻهو هجي نه ان کي ڳولي اچ. ۽ دريوڌن کي چيائينس تون به وڃ شهر ۾ جيڪو سٺي ۾ سٺو ماڻهو هجي اهو ڳولي اچ. دريوڌن ويو. هڪڙو هڪ پاسي ويو، ٻيو ٻئي پاسي ويو. گهمي گهمي دريوڌن اچي ويو. چيائينس، دريوڌن، توکي مان چيومانء سٺو ماڻهو ڳولي هڪڙو پاڻ سان وٺي اچ. چيائينس، ڇا ڪرشن، سڄي شهر ۾ سٺو ماڻهو ڪوئي آهي ئي ڪونه. هجي ته ڪنهن کي وٺي اچان نه. ڪوئي ڪونهي. هڪ مان ئي سٺو آهيان، تڏهن مان آيو آهيان. چيائينس، چڱو تون ويهه، هاڻي ارجن اچي. آيو ارجن. چيائينس، ارجن تون به خالي آيو آن اڪيلو. توکي مان چيومانء ته شهر ۾ جيڪو ڪني ۾ ڪنو ماڻهو هجي ان کي ڳولي اچ. چيس ٿو، ڀڳوان معاف ڪجان، مان سڄو شهر گهميس، پر ڪوئي ڪنو ماڻهو مون کي ڏسڻ ئي ڪونه آيو، جنهن کي تان وٽ مان وٺي اچان. مان ڪنو آهيان هڪڙو، مان تو وٽ آيو آهيان. ته هن جي نظر ۾ هن جي نظر ۾ ڪيڏو ڦير هو. هن کي سڄي شهر ۾ ڪوئي سٺو ماڻهو ڏسڻ ڪونه آيو، ڇو جو پاڻ اهڙو هو. ۽ هن کي ڪوئي ڪنو ڏسڻ ڪونه آيو، ڇو جو پاڻ سٺو هو. تڏهن چوندا آهن، جهڙي درشٽي تهڙي سرشٽي. پاڻ ڌوئندو رهو ته جڳ ئي صاف نظر ايندئي. هن ۾ نڪرندو اٿو. پاڻ ڌوئندو رهو ته جڳ ئي صاف نظر اچئي. نفرت ڪندين ته نفرت ملندئي، پريم ڪندين ته پريم ملندئي. سچي ڳالهه آهي، جهڙو ورتاء ٻين سان ڪنداسين اهو اسان کي ملندو. نفرت ڪنداسين ته نفرت ملندي پر پريم ڪنداسين ته پريم ملندو. ته فائدا ته پريم ۾ آهن. پريم سان ڀڳوان ريجهي ته ان کان وڌيڪ اسان کي ڇا کپي؟ ته اهو اپنايون نه پاڻ ۾ پريم پيدا ڪيون، ٻين کي به پريم ڏيون ته پاڻ کي به سڀني مان پريم ملندو. جهڙو ڏينداسين تهڙو وٺنداسين، جيڪو تو ۾ آ سو مون ۾ آ، ٻيو برم نه ڪوئي ڀولو آ. جيڪڏهن تون دکي ٿيڻ پسند نه ٿو ڪرين ته پوء ٻين کي دک ڇو ٿو پهچائين؟ ڇو ٿو پهچائين؟ جڏهن تون پاڻ دکي ٿيڻ پسند نه ٿو ڪرين، توکي دک نه ٿو وڻي، ڀئي مان سهي نه ٿو سگهان، مون کي دک نه اچي، ته ٻين کي به دکي نه ڪر، ته اسان پاڻ دکي ڪونه ٿينداسين. دک ۽ سک به ڏسو پنهنجي هٿ ۾، جيئن ماتا جن چئي ويا آهن، دک ماڻهو خريد ڪري ايندو آهي. ته اهو خريد ٿا ڪيون نه، ٻين کي دکي ڪرڻ جا اپاء ٿا ڪيون ته اسان به دکي ٿينداسين. ۽ خبر آهي ڪوڙ ڳالهائينداسين ته سکي ڪونه رهي سگهنداسين، ڪروڌ ڪنداسين، نندا ڪنداسين، ٻين جون ڳالهيون پچر پرائي ڪنداسين، هن جي ڳالهه هن کي ٻڌائينداسين ته اسان سکي رهي ڪونه سگهنداسين. پوء به اهي ڄاڻي واڻي اسان ڪرم ڪيون ٿا اهي ته اهو دک خريد ٿا ڪيون نه. خبر آهي ايتري ته سمجهه آهي نه ته ان سمجهه جو اپيوگ ڪيون نه. سائين چئي ويا آهن سمجهه ئي ڀڳوان اٿو ته ان سمجهه جو اپيوگ ڪيون نه اسان. جيڪڏهن ڪروڌ نه ڪندين ته جيون آنند روپ ٿي پوندئي. سچي ڳالهه آهي ني ڪروڌ نه ڪنداسين ته پوء آنند ئي آنند آ. ڪروڌ ڪري پنهنجو پاڻ کي ٿا جهلايون. ٻين کي ته پوء ٿا نقصان پهچايون. پهريون ته پنهنجو اندر ٿو سڙي ڪروڌ ۾. ڪيڏا نقصان آهن ڪروڌ ۾. اندر پهريون ته جهلي، سواس تڪڙا کڄن، اها عمر گهٽجي ۽ روٽي نه وڻي، رات جو ننڊ نه اچي، پرلوڪ جا پادر کائڻا پون. هتي جڳ ۾ نندا ٿئي ته ڪيڏا نقصان آهن اهي ڪروڌ مان خالي. ڪروڌ نه ڇڏيندين ته زندگي ٻوجهه ٿي پوندئي. پوء ته ٻوجهه ٿي پوندي نه ڪروڌ نه ڇڏينداسين ته. ايڏي خراب شيء به پاڻ ۾ ڀري ويٺا آهيون جڏهن خبر به آ ته هيڏا نقصان آهن ڪروڌ مان. پوء به پاڻ ۾ اندر رکي ويٺا آهيون. در در تي ڪير چئي ائين باهه ٿي لڳي وڃي. ته اهي اهڙا ته وڪار ڪڍي ڦٽا ڪري ڇڏجن نه ته ٻوجهه ئي لهي وڃي، خالي ٿي وڃون. ڪنهن ڳالهه جو ڦرڻو هوندو آهي پوء اها من مان ائين ڪڍي ڇڏيندا آهيون ته ڪيڏو هلڪا ٿي ويندا آهيون. ٿي ويندا آهيون نه هلڪا. ته هي به ڪڍي ڦٽو ڪري ڇڏيون ته هلڪا ٿي وڃون. ٻين کي دکي ڪري جيڪو سکي رهڻ ٿو چاهي، تنهن کي سوارٿي سمجهڻ گهرجي. سوارٿي آ پر سکي رهي به ڪونه سگهندو نه. ٻين کي دکي ڪري پاڻ سکي رهڻ چاهيندو، اهو سکي رهي ڪونه سگهندو. ان کي سپني ۾ به سک ڪونه ملندو. چئي ٿو اهو سوارٿي آ. آلس تياڳي هميشه هوشيار رهو ته ڪاميابي پاڻ ئي اچي تنهنجو در کڙڪائيندي. آلس تياڳي هميشه هوشيار رهو. وڪارن کي اندر اچڻ نه ڏيون. اسان غافل ٿي بس ائين ننڊ ۾ سمهيا پيا آهيون ته هو چور اچي اسان کي لٽي ٿا وڃن. جيڪا ڪيل ڪمائي گڏ ڪئي ته ڪانهي، پر جيڪا ٿوري ڪي گهڻي. غفلت جي ننڊ ۾ سمهيا پيا آهيون ته هو اها به کڻي ٿا وڃن. انهن کي اچڻ ئي نه ڏيون، ايڏا سجاڳ رهون اسان. 24 ئي ڪلاڪ پنهنجو پاڻ تي پهرو ڏيون. ڏي سجاڳي ستگر مون کي، ڏيان مان پهرو هميشه پاڻ تي. پاڻ تي پهرو ڏيڻو آهي. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. بابا ٽيليارام صاحب ڪي جئي. بابا ٽيليارام جي آ رحمت اپار. غم نه رهيو مان ته هردم بهار. ڏاڍو گرو گياني آ منهنجو شاهه نشان. ڪندو مهرباني آ منهنجو شاهه نشان. رکيو جڏهن مون سائين رحمت جو هٿڙو گهمايو سر رکيو جڏهن مون سائين رحمت جو هٿڙو گهمايو سائين لڪايون مون کي بابل گلي سان لڳايو لڪايون لڪايون مون کي بابل گلي رحمت اپار غم نه رهيو مان ته هردم بهار ڏاڍو گرو گياني آ منهنجو شاهه نشاهه ڪندو مهرباني آ منهنجو شاهه نشاهه هي جهان ۾ مان ته سائين جي پاتي خوشي جهان ۾ مان ته سائين جي نعمت سان پاتي. ڪو. چنتامڻي ڳڻتي ڇا جي. رهيو فڪر ڪو نهين چنتا وئي ڳڻتي ڇا جي. دور ٿيا جو شاهن شاهه ڪندو مهرباني آ منهنجو شاهن شاهه. سائين رام جي آ رحمت اپار سنگ نه رهيو مت هردم بهار ڏاڍو گرو گياني آ منهنجو شاهن شاهه ڪندو مهرباني آ منهنجو شاهن شاهه. هن پرديسي پريتم سان ياري رهي انوکي هن پرديسي پريتم سان ياري رهان مستاني سائين ڪا سرتي پياري رهان مستاني سائين اهڙي ڪا سرتي پياري رهي راکو آ لالا راڄ هي راکو آ مهرباني آ منهنجو شاهن شاهه ڪندو مهرباني آ منهنجو شاهن شاهه. نانا رام جي آ رحمت اپار ڪيو مان ته هر دم بهار گياني آ سائين شاهن شاهه جو شاهن شاهه. شيوا ٿي ڪيان. دلڙي ديواني آ پنهنجي شام. بس پاڻي نه.